ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتى بارغانسېرى دوستلۇقتىن يىراقلاشتى. ئامېرىكا جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە ياردەم قىلمايدىغان بولدى ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 13-كۈنى يەر شارى تورىدا ئېلان قىلىنىپ، شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە كۆچۈرۈپ بېسىلدى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئەڭ ئاخىرقى چەككە يېقىنلاپ كەلدى. جۇڭگوشۇناس ئالىم لەمپتون نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە پەيدا بولغان ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيەلىك بۆلۈنۈشتىن پەيدا بولغان ئەنسىرەش پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. ئوخشاشلا دېگۈدەك، 5-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا تەرەپمۇ، جۇڭگو تەرەپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جون كېررىنىڭ مۇشۇ ھەپتىنىڭ ئاخىرىدا جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقىنى، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدىغان ئىستراتېگىيەلىك ۋە ئىقتىساد ئىشلىرى سۆھبىتى توغرىسىدا مەسلىھەتلىشىدىغانلىقىنى جاكارلىدى. نۇرغۇنلىغان خەلقئارا مەتبۇئاتلار خەۋەر قىلىپ، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا مەسىلىلەر ساھەسىنىڭ دەرىجىسىنىڭ ئۆرلەۋاتقانلىقىنى، دائىرىسىنىڭ كېڭىيىۋاتقانلىقىنى كۆرسىتىشتى. مەسىلىلەر ساھەسىنىڭ دەرىجىسىنىڭ ئۆرلەۋاتقانلىقى، دائىرىسىنىڭ كېڭىيىۋاتقانلىقىنى كۆرسىتىشتى. جەنۇبىي دېڭىزدىكى ئاراللىق خادا تاشلار قۇرۇلۇشىدىن تارتىپ، ئامېرىكا ياپونىيە مۇداپىئە ھەمكارلىق شەرتنامىسى كۆرسەتكۈچىنى ئۆزگەرتىشكىچە، جۇڭگو رەھبىرىنىڭ موسكۋا قىزىل مەيداندا ھەربىي كۆرەككە قاتناشقىنىدىن تارتىپ، شياڭگاڭ جۇڭخۇەننى ئىگىلەش ھەرىكىتىگىچە، مۇشۇ ھەرىكەتلەرنىڭ كەينىدە قارا قولى بار دەپ كۆرسەتتى. يەنى ئامېرىكىنىڭ قارا قولى بار دەپ كۆرسەتتى يەر شارى تور گېزىتى. ئامېرىكا جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىش كېرەكمۇ؟ ئەنگلىيەنىڭ پۇل مۇئامىلە گېزىتى 11-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە يېقىندىن بېرى زور ئۆزگىرىش بولدى. تالاش-تارتىش قىلىدىغان، ئېلىشىدىغان مەسىلە ساھەسىنىڭ دائىرىسى كېڭىيىشكە باشلىدى. بۇنىڭغا باغلىق ئىستراتېگىيەلىك مەقسەت توغرىسىدىكى ھۆكۈملەرمۇ گويا ئۆرلەشكە باشلىدى. ۋاشىنگتوندا جۇڭگو ۋە ئاسىيا سىياسىي تەتقىقاتى چەمبىرىكىدە جۇڭگو سىياسىتىگە مۇناسىۋەتلىك سادالار بارغانسېرى دوستانە بولالمىدى. ئامېرىكا بىلىم خەزىنىسى جۇڭگو سىياسىتى توغرىسىدا بېرىلىدىغان تەكلىپلەر بارغانسېرى قاتتىقلاشتى. ئەڭ تىپىك مىسال شۇ بولدىكى، نيۇ يورك شەھىرىدە قۇرۇلغان ئامېرىكا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئاقسارايغا تەكلىپ بېرىپ، جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتىنى ئۆزگەرتىش كېرەك، دەپ كۆرسەتتى. ئامېرىكا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئېلان قىلغان بۇ دوكلاتتا ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى ئۆزگەرتىش دەپ ماۋزۇ قويۇلدى. ئامېرىكا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى خاسى دوكلاتنىڭ كىرىش سۆز قىسمىدا، گەرچە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى 21-ئەسىردە ئەڭ مۇھىم قوش تەرەپلىك مۇناسىۋەت دەپ بېكىتىلگەن بولسىمۇ، لېكىن ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدا ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيەلىك قارىمۇ قارشىلىقتىن ساقلانغىلى بولمايدۇ، دەپ كۆرسەتتى.